tamasha kama marno ma fahantay ugu dambeyntii waan soo baxay bajaajka saaranahay xaafada u socda ma garato assalaamu alaykum raxmatullaahi wa barakaatuh youtube ka naga daawaneysa waa xawaabi deeqo fadlan youtube ka dadka cusub taa subscribe ka noo saara hadana la joogto like noo saara aad iyo aad u mahadsantahay asxaabaha waxaan ku jirnaa wadadii aan ku gaar leen 4000 subscribe marka waxa idin ku codsanayaa inaan si degdeg ah igu gaarsiisan 4000 subscribe 4000 ha sheegay waxa waa inta bisha ka dhiman waxa lay dhahay hada 5000 subscribe aad gaarto $100 baa ku siinayaa marka waxa idin ku codsanayaa inaa intaas bisha ka dhiman ha i gaarsiisan 5000 subscribe ma fahantay maanta waxa u socda xamarweyne waxa maraya taljirka daqsan saa wada aragtiin marka xaloole iyo masaarina raa maanta inaa kariyo fiidiyogan xaqiisaa la soo siiya asxaaway laamiya siibro ma fahantay yaana war isku daalinin hatana way xirxiran yihiin meeshaana meesha rootiga lagu gado waaye rootiga iyo maacuunta waxyaalaha kala diiri rootiga la iskaga gado ma fahanta laakiin rootiga u badan luuqana waxa waa luuqa xaloolayda lagu gadaaye ma fahanta saaka xaloolay mina isku dhaa mid iga raacda waa lay burbursada qabiil magaciisa allah xaloolay yaa isku dhin jurmiile hala dhaw meesha adeega aan joognaa marka wiilkan oo adeega gadaaye ibraahin ha la dhahaa adeeg ayuu nooc u ahaa ma fahanta qajaarkii barbaroonigii basashii baradhadii liima dhanaantii kabsacaantii basbaaskii all of them adeegkii ahaa wuu hayaa asagana hadda tiktok oo furo rabaa tiktok markuu furto cibaankiisa meeshaa idiin soo saaraya ma garateen ha lagu yaacaaniilayaa laakiin weli ma uusan furin marka uu furta idiin soo saaraya marka wax walba meeshan way yaalaan suuqataa tagtid ibraahin aawo dheh ibraahin ka adeego nyaanyo xataa wuu hayaa koosto hoolkana waa ho xawaaji xawaajiyaal iyo shiishiidii xawaaji kaari wixii caraf caraf oo briiska lagu daraa iyo doorada iyo malaayga loo adeegsanayo kulli wuu ahaayaa raqayga xataa meesha kama marno ma fahanteen ugu dambeyntii waan soo baxay bajaajka saaranahay xaafada u socda ma garato ugu dambeyntii waan imaaday ma fahanteen xamarweyna ku dhaha waa kusoo daalay subax kasta markaad taga daalan ku dhaha lugaan kusii tagaa soo noqod kale bajaaj iska soo raaca ma fahanteen gurigaa joogaa jikadayaa joogaa yaa jikada waa idinku qabanayaa waa arkaysiin jikada laakiin jikada intaa idin tusinin waxaa idin tusinayaa xamarweyne waxa aan kasoo gatay ma fahanteen midaada kale asxaabe aniga dadaa ii balan qaadeen horeba idinku sheega bishaan inta ka dhiman hadaa 5000 subscribe gaartay alay dhahay konta doolaraa ku siinaa marku laalayaalo 5000 igaarsiiya ma fahanteen kontaka doolar ha iga finina ma fahanteen ana wax kasta waa idin soo duduu waa idinkana fiidiyogan xaqiisana ma siinaysiin teeda kalenta laagtana dhiirogelina ii tahay ma fahanta saas ii sameeya marka waxaan adeega aan ka keenay aan mid idinku kala sheegayaa saaka ayaan ku dhahaa markaa suuqa taga wax kasta qaali saaka adeega qaali aan idhaha qaali
قابتان أو برداد أو حالي يسوسي ستحكل أنا وحسلها جبس الدواس لها مفهنتين روح برداد تمان إيه لحكونا للا أنا نوع أسكونا حي محاقي جينا أنا مساكين كلها هاي قابتان بيقى بدنا قابتان ستحكونا ليسوسي إن كبسر حالان تاسكوشنا ليسوسي قحوة صلاوكم واي قابتان بساشنا مجدينا إيضا حالي يسوسي كوشنين مرق جنبع إيو طانتان لوكونا ليسوسي إن بامية أنا قابتس وحا ليسوسي إن كوشنين لين تاني بسباس كان دقالا ليسوسي قابتان نايا أفركونا ليسوسي نايا قالوا يا أصحابي مدى السانة إذن شاقوا يا ماسكن واقنا عجدين أصلا أفركونا إذن كس ليسوسي متى كذب حقيقة دران متقانا ما تسوق إنتا جوغي يا قالوا لئينا اسكوا هنا أبر ناقا إبا برصدين محيطرنا علولي قبلنا الله يتر سيئو ديسا يدى علولي يا أخو وحالي دانو سيئو ديسا الله نو قبلنا مقعودنا وديلسا علولي قبل الله أصحابي مقوبة إذن شوقوا علولي على سكودين علولي قبلنا مقعود الله جرميلة إسكرة جرميلة الله مقعود قفتان مو بنتي جرميلة الله يا الله سبحان حاركنا بجد حارك قلق ليوا لقوا كتنبا جرميلة نظيفة ومجدينو برور تسمجح لكن ناكتا ايوك صوتر تبرور تان برور انا مجحل معوكتا مركا اصحابي وينا عدقدقا رباك نطواحان نم برور انا برور سيالا واسكرابي كرالي ولا مركا جكادي واتناوا وجيتي مفانتين ناوي بجيجيفا انتا جيجيفا ناربا انا وحيق كرصدا اسكول مركا انا وحيق كرصدا ربا او داقو مفانتين تبكين وقيق حي ماشا نبيئة وحكو تكشو يعني علو ليدو قرقايا يقجرو ماشا ندكسية يقجرو مفانتين مركا أصحابي وان رقرقايا ساقو رقرقايا مركا أصحابي من ديارة تنايا باشا نرقرقايا دم ماشا نبو بقيق حقيق نبو بقيق قلايا عوذ بالله من الشيطان الرجيم مركا ولاليالو في ديوغان حقي سالسية فيدي أنا حقي تعلصي نايا هذا إنت أتركبت الله وماتي سوح لبتاعي على زيدي سوح قول المدين مفهنتي حدو على زيدي تبتيك واسي وحفيح في عندك كلام ده عرصنا الموجودة ماش على سوق إيمانا ماش تعريقة طالع ولا يساكي يفرق سوق علي وبرسة على لي موقع قبل لما في سوح سيو انت عن القناة سيحلو لي أريك رتاعي علي ده مفهنتي هنو قدالنا لدي عيرو قبل ناكسان إلا هنو قدالنا كلا قبل كمقعود باشا جرميلا يا الله لما دا عيدا علو لي قبل مقعود الله مقعود أصحابه إذن شاي سوق دادتو النسين يا جرميلا ليسي إسكري قبل مقعود الله علو لي ها إسكو بيهن ناكاك ديا عمتاس واكاك ديا ولا شيا تادتو نسين جرميلا قيل مهيسا يا الله إذن جرميلا نظيفة إسي علي ذا سانا لقصوصينا جرميلا نظيفة دي لقصوص علي مركوا كاك دي علو لئينا باشا نسكول هذي تواقوشا هلو إيه مش يغني يا لئينا حواب مرقب يا لئينا ساك من تيا اللي يوبر مو قديا من تيا ساك اللي يوبر سلا ساك شاح بابك حيث قحبيرا روحينا نقرصدو علو لئينا يوم بسلاني سو علو لئينا بسلاني سو ما عمفانت صفي عن نسكي رقع علو ليا صفي عن تأسكي رقع باسين حارك قيلك عوني الزين والله من دعرا واكني لكن كم من دعرا ما ندعرا مجاليا أبو ما تانينا علو لي علو لي يسو أريس أقول علو لي علو لي علو لي علو لي يسو أريس علو لي علو لي مفانتين مجدين إيه الصويرة هالما أنا الساني يا والله انا هولي هاي انا وحير هذي سيء ودي كرتاي داد خبيل لن مقعود فيريا ولا ليالو تاسا اذن هاي مركا وان دقا يا مركا صفي انا دقات كعميك حار اوكي ولي تما بيالك نو ايقا لاب واكنا علو ليذين وان دقاني نظيفة كديغاني مفانتين واوجيتين intu waxa ay ugu jir bardhayra ku jirjiray nyaayada iska fiiq fiiqa laakiin miraaya laga bixinin hadoon yaada calooleeda miraa ka bixsin nyaayada dhayay waxyada olba iska yaraad hada miraa laga bixin maxaa haray baamiya naftirkiisa miraaya laga bixin ma fahantin waa kana markuu u jeedin calooleeda saacu nadiifsaday digsiga dabka ii saaran markuu wal shiil shiila iyo waxas ma jirtaa biyo lagu tarna biyo
بيا انت مركا كو كرسني بيا مركا كو كرست اي بسكو بسلاطه اسكو ديق ديق دو يا مركا سا وحول بو كسمينه انت شي ان كو دردرا هنا وا ايدين تسنايا وا كو درايا مرق جنبها سا وجيدين مركا كو درايا ايدين صدوا ولا ليالا ود ما فهمتين موبايل كن هلك حنا كو هايا حباجيان او وجيدين حباجي جدود واي مرق وا ايدين تسنايا حباجيان حباجي كو ياي على سوكتو في حي هاي ما قرتن وا كنا كم واي ما فهمتين وهاك اسمو جدينو يو حا انت يوجرو مرق جنبو يو فلفل يو طان يو حسبة مفانتين حلو ليدا وهاك انا مجدد بيه راكو ترسده راكو ترى مفانتين مرق اصحابي موسك يا ايدي من موسك مرق جرجرا يو حيالات لنا ايدين سي عطوبة يا مفانتين دكسيان دوالكي سارا مرقو حاربا دكسيان لنا دوالكي سارا مفانتين مرق اصحابي فيديو عن حقس على صوصي مركا على أولاد عن بسلاطه مركا سوا دلعة كدب موسكا وكشوا ويعني مركا دلعة سيد بريسك عملاء وبيان إذا كعرك دون تيني عقابنا إذا كعرضها فيديو عن حقيسي قصير ولا عليها لو مركا وحاربنا موسكا إنا نجرجرنا موسكا مركا اللي جرجرها إساسا اللي مفعتي مدي إسان ودح لأوك اللي إسان إساس مدينو اسمك اللي موش سام وبحيني اسمك تأساس على ذا أبو ما في جمع يملك عامل هذا سوف أفيق معي غير قولات تذكر غير قولات كبيسي قانين حتى أقوش الجوك تأكسو قاروي يا بسم الله حدية أنا ماشي معي موقت حدية أول ما أقلب ماسك أسكي يفيق فيقنا لكن تطلع موحي لما قرأ ماسك أنا ما أقوله يا هدية هاي حنونة إنه هدية عبر كهاي شكلها سأقوم منا هدية إنه ما يبرع يوم القيامة ماسك الأخرى مفعنا أنا بني شيء هو إنك تهدية دار على ذين يا أنت نحى يوجر نجد نبيو بيا يوجر بيا مركز ودي سنة بأخر كتو دي سنة ساسا خليسا ماسي ريس لو جرى يعني مكشلي مفهمتين هل سك إلا عليها ماسك يا ريس لو جرى ماسك يريس يا لو جرجل ممكن تساس كيف وساس تقول لو كلا وساس ما يقول خلاص مقرقرة ماسك وإيه خسارة دا قرقرة العاق صوب بهمو وده عفرك نوش نسوا ماله يوم فلياء عفرك نوش نسوا ماله يا كصوب بهمو وده قام ماسك نفط في تحب ماسك نوفي في عن وعيرينك وعليه حبت عفرك مرك ماوس والحق قال لك صبحي مخرقرك راه ولا لي انا انت هذا الخرق طيب انت مكستو بلال بلال واي السعودي يا ماوس كان بلال معاني بانقل لك صور حي قد قارا افحن موقتا وسقرا بلال واي ماوس بلال بلال امي حتى كان هذا اوجدي بلال ما بانقل لك راه بانقل لك ما إني ما كل فلا بيرت له يان بعدي تصل له وهذا كتير على مشكلة ملهم أنت لو هو حاول كده ومدوع عرفتي وعسى كتير على مركب وعندم تناسلون القناع لا ضوي حداير هني يا موسك ما أنت قرقرو بس كيو هذا خسارة كان يلبكون عذراء مدربي موسك لكن ما قرقرو هدية إيوه كأنا ما أقدر أتوقع سكيب بلو سادي سينار نعم بلو كان سانا عمجر جرناي سانا عديار سناي مفنتين وحر له وعم فنت وكان خلفي عن كفخ فقنا على ليدي أمر ابن الكهربنا هنا صوفي رنو سيح على ديد الطهر يا على ليدي أربنا مركه هنا صوفي النساء هذا نفطر كذا
حالتها تهبل وان ايريا وان ايريا وان ايريا سانا لو كركرو يا مجدينو ساس ساس لو كركرو يا اسكو فجوكو فاخسنتو مركا اسحايا اسكسو نقوني لها مركا حلولة ان كركرتو مركا قحوارا واعنان ديار صدو قحوة دي دواتنا انتا كشبت سكر نكستان ايتا للاها جوغ وعن سكر ترعي دماتي تنموس كان مركا وحكوك كساتي تنموس كان ايان رويتو أصل التاريخ قولي فتن كاكم على كتار مقطع إنه دار ما مملين ثان ناو كل شيء ولا ربع صعب واقع صعب إدار الرموز كان رفع والعلس ثان تاو العلبة زم وده هاي ولا عليها لو يا الرموز إلى حال السوق يا واي فرق وكان ما شاء الله ونو سكر كرت الرموز كي قحبية هتكشونينا سكرتاس اكو درو يمجد انا كنت سكرتاس كجعل موقتا صحي قحواب اسك على شان لكن قروح مكرسنين شرى قروح مكرسنين فانتين علو لي انا في ريا رواش المش انا كره دردخو دردخو اكو دا اصحابي حكاسا شان مركان انا نقي لكن لا في السوق اللي شان مركان درك دقاي واسك دلدلنا كدي غوري حقاسا اسك ادم فانتين ولا ليا لو ايدينك ايدين تعالى مرك علو لي دين يا ربنا انا نصافير السنه ساعن كستعيرين عيرين تاو ملينا ياي علو لي يوم بصلاه الوقت اصحابي اصحابي جيكي حتى سوق على الليل انا ربعنا فيريو يسنك بسنك ما شاء الله هذا مركا تجمناني مسودو انه استنى انا سانا لو جيتي من جيتنا ادونك نامك على انك مو سيف تشق فتشق سمين باش نماسك يا كجرا عليها لو جديد هل حباب اللي دمنا لك فيديو انا حقي صلاتي ولا عليها كنت قدور عيدا في نشانت كنا سبسكرايب على إيكارسي فيسبوك دينا قروبي دينا كشار قرية بري المحاصر سمينا بري حافظه انت وحكا جيرو حفال عراس على إيقا مفانتين قرح قرح يبحث اسكم دالنا لكن ملا بحي رأسك سمي صناعني مكنت شكري بري سيهيب لي مليكينا بري سيهيب قصنوا إذين صادوبة وإذين صادوبة إنك فاملك يغاتين موكتا دلعوه أولي من لكي كستو بياكو ترسنا دوت محاكو بيه سنو يامي dalaco waa odiman baashan dalaco waa odiman adu laakiin maaskan in lagu daar butay lagu biyeeyo raba balab xabtaana dhiminaaya anti eerinta in kala inta fiirinaa ma fahantin kaamirad balawra soo jeestada sawir dhiminaaya aragtiinay kaamirada hor soo jeedsana waa kana ma jeedina waxaanu انتن وحان اوغو جرسليت موسكن واكاسا واغو جهدين ادا معانا مدالحين وعركيزين بيلا انا قصار مركا وحان ربا انا دعان دلعو انكستو حلولادي كستو سليد الاد حاي يا مركا وحان ربا بصشان ايه باش انا اسكو دلعو سليدان انا حلولادي سليد والادا موقتا مركا بصشا خوا مركا كنتو بصشا انا واكاسا كستو سيغر من حوغيرا شرشير مجدين سليد بدن الله يا مرك مرق على لو باك سليد الله هذا انا مرك سليد واسكميرا يا سليد بدن مجح لي مفهمتين واكو شيل شيلنا لي مفهمتين مرك عداد وحاله واقطاك بصحون وحصل لي كما هذا حلو لي لو يقطع مفهمت طاب الضلحه بدو اساسا بدو الضلحه مفهمت
ساعجت يا كطلعي مرك الماسك يا كسر شوية ماسك يا رواعينا كسر شو مرك الطاس أنا سكوك كرت على ماسك يده كده ما شاء الله أنا سكوب حنقطع أنا رامرك ولا ليالو ماسك مركو بسلادة إنه بلن إيه ماسك مركو نو بسلادة إنه بلن وحن أمال أنا يا بيع إنه كيريهين يا إنه كيريهين أمال أنا يا بيع كدرسنا يا مفهمتي حلولي ده بسوا ولا يا مركز سيدا سعوبي السنة نجدين وساعرتين نبي السنة كان ربع نبينا هنا يعني كان أرسلنا كده جمت هنا كده يا ربع مفهمتي أصحابي طوالك بس انتو هذا سارة الكاميرا ده سوجيت سنة يا واي كان مفهمتي كي أنا شيء عارفه كلا أنا خجلت كان هذا هو الكيس صارنا يا مفهمتي ماشان بابي السمية ولا ليا أنا مساكين أنا موتة تدك شغلات كفانا يا وأنا شغلات دي وحسمي استعمالنا عودي لما أهان مفهمتي مركو هكا سا وحان مركو إيه كركرة أو موسك إيه بسلا هذا وحول بي أوكي إيه نقدان عائلين سادو بعد مركة كلالة يا هاي مركة حوغة بناكي إنا كلير سدا ربع مفهمتي نصحاوي أصحابي برانك سأوفر ليا تعال مفهمتين هذا كده سوق لي ما قلت مرك ماسك يا ربع هنا أركع ينو بسلاذي يين كله هنا فير يا ربع إذا كان ما نو وحنا لا أركع وكان هذا فير هنا مش هذا سراش مطلع كده عمالك بكرة سينك وابو قبر بي كسولي وامجيتينو بابا لا كان واكنا سنة وكرسدي مفهمتين فيديو حقي سهل صوصيو يا سنة وكرسد فيديو حقي سهل صوصيو